نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم بحر سو وكسب سن البود شب جا ایک من بودم بحر سو وكسب سن البود شب جا ایک من بودم نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم پری پا کرن گارے سے مکاتے لاور کسارے پری پا کرن گارے سے مکاتے لاور کسارے سارا پا آپ دل بود شب جا ایک من بودم سراپا آپ دل بود شب جا ایک من بودم نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم خدا خود میرے مجلس بود اندر نام کا خسرو خدا خود میرے مجلس بود اندر نام کا خسرو محمد شم دل بود شب جا ایک من بودم محمد شم دل بود شب جا ایک من بودم نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم نمیدہ نم چمن دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم بہر سو رقص سے دل بود شب جا ایک من بودم
আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি তাআলা ওয়া বারাকাতুহু। মারহাবা মারহাবা। এখন এশারের আযান হবে, নামাজ মাহফিলের প্যান্ডেল হবে। আপনারা যারা নামাজ পড়ার আগ্রহী মাহফিলে অংশগ্রহণ করুন। নামাজের পরে আমাদের মাহফিল পুনরায় আবার আরম্ভ হবে।